جیکب آباد تحصیل ٹل ءِ دمگ اودھی ءَ ہائی وولٹیج تار کپگ ءَ چہ آس لگتگ، چرشی سبب ءَ 5 ایکڑ زرعی زمین ءِ کشار ستکگ۔ آس لگگ ءَ چہ ذخیرہ بوتگیں کساس 5 لکھ کلدار مالیت ءِ گندم ستکگ۔ کاشتکارانی گوشگ انت کہ ویل واپڈا ءِ حکام ءِ نااہلی ءِ سبب پیش اتکگ۔ جی بشیر بلوچ تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، اے کسیں جیکب آباد ءِ تحصیل ٹل ءِ علاقہ اودھ نام کسے ہماندا ہائی ٹرانسمیشن وولٹیج کسے تار یک کسے مسکین راہک یک زمیندار ہمائی کسے ہما 10 ایکڑ سرا اوار کریں فصل سرا کسے ہما کپت تار ہمائی وجہ ہی کسے ہمائی آس مارا ہمائی کسے ہمے 10 جریبہ زمین ءَ کسے اوار کھدیں ہما چاول فصل آر کسے آس لگگ وجہ ءَ کسے ہما مکمل طور کسے ہما سوخت شدہ۔ جدیں تو ہما کاشتکار ہمائی ہمیں گوشگ کہ ما کسے واپڈا واروان کنٹینیو فون کھنگ باوجود ہما کسے بجلی بند کھس۔ اے بدقسمتی آپ کسے ہما دا ہما علاوہ کسے دیہاتی علاقہ ہما دا کوئی سہولت نہ بیگ وجہ ہی کسے ہمائی ہمیں کسے 5 تا 8 لکھ روپے ہمیں کسے فصل مکمل سختو کسے راگ بیسگا۔ آئیا کسے اعلیٰ حکام میں مطالبہ کھدا میں کسے مالی مدد امداد کھنا تاکہ کسے ما میں نقصان ہی بچا خاطرہ کسے منی کسے روزمرہ زندگی ہم کسے چپ مکمل طور ہما ڈسٹرب بیٹے ما بیسے شدہ۔ ہما یہ سجویں سال ہے کسے ہمیں جمع کنجلی ہما سختو کسے راگ بیسے شدہ۔ جی بانک۔ باز باز منتوار آں بشیر۔